قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت، فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. قال النبي صلى الله عليه وسلم: كل بدعة ضلالة، وكل ضلالة في النار. کھول کر جب کوئی قرآن کا پارہ دیکھا، جا بجا آپ کی سیرت کا حوالہ دیکھا۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات مارا شمارا درسانا دین و اسلام ءِ ہدایت ءِ راہ گامگیج فرمائینات۔ اور اللہ پاک مئے شمئے آہگا وتی دربارا قبول و منظور فرمائینات۔ عزیزان گرامی، مروچی منی موضوع جہاں تک منی کوشش و محنت ایں، باز اہمیں موضوعی، لیکن اے موضوع سمجھگ لوٹی۔ کاش کہ مئے گو شمئے سمجھا بیت، مطلب عمل من تو بکناں۔ اگر من تو دین ءِ سرا عمل کو، یقین بکن مئے کم و باز بی۔ عمل نہ کو، باز کم بی یا ہچ نہ بی۔ اے پوائنٹ ءَ نوٹ کنت۔ بچار، انونی جو ماہ ایں، ربیع الاول اشرا گوشنت۔ اے ماہ توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ولادت باسعادت بوت۔ اور اے ماہ توکا اللہ رسول وفات ہم است۔ تو یعنی جو ربیع الاول ماہ، ایشی توکا خوشی غم دوئیں مکس ایں۔ جہاں تک من سمجھی، یعنی واجہ وفاتی یک انچیں بلائیں غمی، یک انچیں بلائیں صدمہ ای کہ چون عاشق رسول اے روچا، مطلب اشی کہ روڈانی سرا، ولادت نام سرا، میلاد نام سرا چون خوشی منائت کن، جبکہ روچ وفات ہم روچی۔ یعنی تو یک ولادت یہ خوشی منائنگا ہے، لیکن وفات چی بیال ہے۔ یعنی چے وڑیں اے تئی محبتی؟ جبکہ واجہ آ روچا کہ ولادت بوتا، تو آ روچا مطلب اشی کہ واجہ منوک بظاہر دنیا صرف آئی لوگ مردم بوتگا، آئی فیملی بوتگا، دنیا لحاظ گپا۔ لیکن اے روچے کہ واجہ وفات بوتا، واجہ منوک مشرق، مغرب، شمال و جنوب، غیر و دگر و درآمد و ہر کس تو بگوش، و تا قیامت تک واجہ فیملی چہ ہٹ کر پوری دنیا واجہ شیدائی۔ تو یعنی واجہ لاکھوں شیدائیانی درمیان، لاکھ ما کم گوشت، سمجھو کہ لاتعداد شیدائیانی درمیان واجہ وفات بو، اے روچا مخلوقانی چی حال بوتا؟ اے روچا مخلوقاتانی چی پوزیشن بوتا؟ چیا کہ رندا واجہ ظاہر بوت، واجہ محنت، آئی نبوت، واجہ جو مطلب شے کار و کوشش درو دنیا دیما اتکت۔ تو یقین بکن وفات روچا خوشی منائنگ۔ تو ای متعلق مرچی منی موضوع، خدا را کہ اگر من تی سمجھا بیت۔ اول من تو ای بسمجھاں کہ واجہ آہگے مقصد چی، دین گشن چی آرا، اور دین مقصد لب لباب چی انت۔ ظاہر ہے منی گپاں چی یک فرقہ ای، یک مطلب شے کہ بعضی دوست ناراض ہم با۔ تو ہمیں وڑا ای وڑی موضوع ہم بعضی ناراض بنت۔ الحمدللہ مئے گوش مئے توکا ای چیز نیست انت، بلے اودا کہ آواز سر بی ہمیں کارے توکا دنیا گپ جن۔ سمجھتے نا؟ لیکن منا ترا حقیقت سمجھگی، دنیا پشت کپگی نہ انت۔ تو درساں چہ ساری، ایشی چہ ساری کہ من وتی موضوع شروع بکی، سورہ اعراف، سورہ اعراف آیتا توجہ سر گوش دار کہ اللہ پاک چی فرمائے۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، قل یا ایھا الناس، او منی نبی بفرما، او منی نبی، یعنی ترا حکم ای واجب انت، تی سرا کہ مردمانا بگوش، حکم وجوبی انت، مردمانا بگوش، ہر کسارا بگوش۔ ناسا چی مراد پوری دنیا انسان، چاہے کافر، مشرکاں، ہر چیزاں درسانا بگوش۔ اللہ پاک نہ فرمائے، یا ایھا الذین آمنوا، کہ ایمان والانا بگوش۔ اللہ پاک فرمانی، پبلکارا بگو، مخلوقارا بگوش، انی رسول اللہ الیکم جمیعا الذی لہ ملک السماوات والارض، کہ ما اللہ رسول شمے درسانی نیمگا، مچانی نیمگا، ما اللہ رسول شمے درسانی واسطہ، ہما اللہ کہ آسمان و زمین درو ہمائی انت۔ ما ہما اللہ ءِ نیمگا چی اتکگیں، راہ داتگیں یک رسولے اوں۔ لا الہ الا ھو یحیی و یمیت۔ نی آئی ءَ چی سوا دگہ کس عبادت ءِ لائق۔ ہما ذات کہ زندگ ہم کنت، ہما ذات کہ موت ہم دنت، زندگ کنوک، کشوک ہما ذات انت۔ نہ تئی زندگی ءِ سرا ترا اختیار، نہ ترا موت ءِ سرا اختیار۔ انو تازہ واقعہ مئے بلیدہ ءِ ڈاکٹر قائم علی صاحب ءِ اولاد، مطلب شی کہ واجہ عطا اللہ صاحب سفر ءَ روگا ایں کراچی ءَ، آئی زانت کہ اورماڑا اے وڑی حالات کیت بوزی ءِ نیمگا۔ چونیں دردناکیں واقعہ اے۔ انسان نہ سوچیت آئی خواہشات چی انت، ما روگا وتی کار یا علاج یا دگہ ہزار چیز، لیکن میت اتکنت، گاڑی چی حالات چی بوت، تو انسان نہ وتی زندگی اختیار داری، نہ وتی موت۔ اور موت ءِ واسطہ دگہ بلائیں جگ و جک نہ لوٹی، یک ہارٹ اٹیک کافی انسان ءِ مرگ ءِ واسطہ، یک ہارٹ اٹیک۔ ہمے دے جند ءَ وتی نشتگ ات، دستی دلا کت، ساہ برزا شو نیت، ما اسپتال ءَ بو، آئی چی دیری شت۔ انسان ءَ مرگ ءِ واسطہ ٹیم نہ لگیت۔ تو اللہ پاک ہمے چیزا فرمائنگا انت، ہما ذات کہ زندگ کن، ہما ذات کہ کشیت، ہما ذات فرمائنگا انت کہ بگوش کہ من ترا پوری پبلک ءِ واسطہ رسول بنائینتا، پوری پبلک ءِ واسطہ، چاہے ہر کس بہ بیا، ہر مذہب ءَ تعلق بداری، بس انسانی بہ بیت تو آئی واسطہ رسول ہے۔ امت دو قسمہ، امت دعوت، امت اجابت، اے گپا بسمجھت۔ آئی کہ ایمان آورتا، آئی نہ آورتا، دوئیں نبی کریم صلی اللہ علیہ وسلم امت انت۔ یکے قبول کتا، یکے نہ کتا، یکے منتا، یکے را دعوت دیگی، لیکن درو اللہ رسول امت انت۔ تو اللہ پاک فرمائنگا انت، او منی پیغمبر، اے مردمانا بگو، فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون۔ ایمان بیارے اللہ ءِ سرا، ایمان بیارے آئی رسول ءِ سرا، ہما رسول کہ نبی امی ایں، یعنی ہما نبی کہ نہ ونتگی کسی کرا۔ اے یک بلائیں شانے مئے گوشمے نبی واسطہ کہ نہ ونتگی چو زبر انت، نہ ونتگی قرآن پیش کو، نہ ونتگی سجیں زمانہ ادیب و شاعران حیرانی کت، نہ ونتگی آئی داتگیں چیلنج ءَ کسا قبول کت نہ کو، نہ ونتگی پوری دنیا را حیرانی کت۔ اے یک بلائیں عزتی نبی واسطہ۔ ہنو ترا معلوم بی کہ تلی تلان یعنی کوہ ءِ توکا پلان جاگہ یک گونڈوے ہستے، اے عربی ءَ زبریں، فارسی ءَ زبریں، ہر زبان ءَ زبریں، ہر چی جست بکن جواب دا، ہر بیماری ءِ جستا دا، اور ہر چی بگوش ترا آئی بارا گوشی، قسم اود اگر رش نہ لگت۔ رش لگی، چیا؟ نہ ونتگیں، یک نہ ونتگیں گونڈوے چو زبر انت۔ تو اے یک شانے منی تئی نبی واسطہ۔ اے گپا یاد بدارے کہ تکبر سکیں خرابیں چیزے، لیکن اللہ گوشی من متکبر اوں، اللہ واسطہ شان انت۔ اللہ واسطہ تکبر شان انت۔ نبی واسطہ اگر نہ ونتا، نبی شان انت۔ من تو اگر نہ ونتا، منی تئی واسطہ خراب انت۔ من تو اگر نہ ونتا۔ تو اللہ پاک فرمانی منی نبی امی انت، یعنی بالکل لکھگ و وانگ کسی کرا نہ ونتا، ہچبر نہ لکھتا، نہ ونتا، اے نبی ءَ وڑے کلامی پیش کت۔ انگت ترا بھروسہ نہ کنت، انگت ترا یقین نہ کنت نبوت ءِ سرا۔ اللہ پاک فرمانی نبی ءِ گپا بزورت۔ بگو مردمانا ایمان بیارے اللہ ءِ سرا، اے رسول ءِ سرا۔ واتبعوه، اتباع بکنے، اے نبی ءِ رندگیری بکنے، اطاعت بکنت۔ لعلكم تهتدون، تاکہ شما ہدایت حاصل بکنت۔ لعلكم، بلکہ شمارا ہدایت ملی، یعنی وقتی کہ تو گپاں زورے گڑا ترا ہدایت ملی۔ نو تو نبی اتباع نہ کنے، نبی مطابق نہ چلے۔ اللہ گوشی کہ آئی اتباع بکن، واتبعوه۔ پمیشا تو اللہ اعلان کت۔ اللہ پاک فرمائنگا انت ترا صاف صاف کہ او منی نبی، مردمانا بگوش، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر شما لوٹے اللہ شمارا دوست بداری، شمارا کامیاب بکاں، شمارا جنت بداں، اللہ اگر دوستی، شمارا اگر اللہ دوستی است، اللہ دوستی لوٹے، گڑا یک بری بگو منی محمد اتباع بکنے۔ نو اللہ شمارا دوست داری۔ اللہ شرط کتا، جب تک تو محمد رسول اللہ اتباع نہ کنے، اللہ بھی ترا پسند نہ کنت۔ سمجھتے ہیں نا؟ محمد کی محبت دین حق کی شرط اول ہے۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے۔ اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ اگر تو ادا چی فیل ئے، گڑا بزاں تو ہر جاگہ فیل ئے۔ تو مروچی زمانہ مستریں مصیبت ہمیشی کہ ما نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت یلہ داتگا، ما بدعتانی پشتا بس، مارا بدعت سک پسند انت۔ انشاءاللہ اے بیان کہ ختم بی، منی تئی مکمل گپ سمجھا کی۔ یاد بدارت، اے جو میلاد منائنا، عید میلاد نام سرا، چی چی روچن نبیت۔ تو اے کدی شروع بوتا؟ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا، خلفائے راشدین دورا، قرون اولیٰ، قرون ثانیہ دورا؟ سوال پیدا نہ بیت۔ نہ خیر القرون دورا، نہ مطلب اشیں کہ نبی و صحابان دورا، تابع و تبع تابع کسی دورا نہ بوتا۔ اے 604 ہجریہ، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم وفات 600 سال رند، 600 سال بعد یک بادشاہی موصل نام شہر یا مظفر الدین کوکری مرد نام ایشی شروع کو۔ سمجھتے نا؟ نو اما درباری یک عالمی استا دحیہ ابن ابن الخطاب، آئی نام ات۔ دحیہ ابن ابو الخطاب مرد نام۔ ایشی واجہ بادشاہ را ساتھ دات۔ سمجھتے نا؟ ادا اودا آیت و حدیث، ادا اودا بنائیں تو دات۔ جیسے کہ مرچی باندا میں مطلب اشیں کہ دوست و احباب انچو کنگا انت۔ تو گوشے تو کجا چی میلاد کنے؟ گوشی قرآن مان حضرت عیسیٰ علیہ السلام بارہ، ہما روچا کہ تو پیداک بوتی، ہما روچا مطلب اشی کہ تئی سرا سلام، تو ہما روچا وفات دی سلام۔ لہذا اے حق ہے کہ ما وتی نبی واسطہ خوش بباں۔ حضرت عیسیٰ علیہ السلام بارہ آئی توکا مطلب اشی کہ حکم بھی نہیں کہ شما بکنے۔ اگر حکم بوتی تو نبی نہ کتگ ات۔ اگر حکم بوتی صحابہ نہ کتگ ات، تو شتر دین سمجھے یا سمجھتا۔ 600 سال بعد نو اتکا بادشاہ و آئی درباری ملا، جیسے کہ مرچا طاہر اشرفی حکومت مطلب درباری، ہرچی حکومت گوشی ہما وڑ۔ ہر روز بچا ایوارڈ رسگائیں، ہر روز بچا ایوارڈ ہوگی۔ عمران خان دور، عمران خان ہر دور بس یہ گوننگو۔ تو یہ وڑے مچے ہر دور است۔ سمجھتے نا؟ ہر زمانہ یہ وڑے است۔ نو اشی وجہ چی پدا ای مردہ ای کار شروع کت۔ ابتدا چمود چی بود۔ آیا ای 600 سال تک مخلوق گمراہ بوتگاں؟ تو بس اتکو شروع کت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم محبت ہمیش انت۔ تو یہ گپاں منی عزیزاں یاد بکنت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ولادت متعلق من تو بسمجھا کہ حضرت سعید بن جبیر فرمائنی کہ حضرت ابن عباس فرمائنت، قال ولد النبی صلی اللہ علیہ وسلم عام الفیل، اللہ رسول ہما سال پیدا بو کہ ہاتھی والا سال ات۔ ہاتھی والا سال، یعنی ہما سال کہ اے ابرہہ و اربات ات کہ ما ہاتھیانی گوما بیت اللہ دور دیاں، اللہ پاک ابابیل را داتا۔ سورۃ الفیل، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، آئی توکا تفصیل موجود ہے۔ ہمیں سال واجہ پیدا بو۔ تو واجہ پیدا بو ہمیں سال۔ امام بیہقی رحمۃ اللہ علیہ دلائل النبوہ وتی کتاب توکا فرمائنی، والذی لا یشک فیہ احد من علمائنا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولد عام الفیل وبعث علی رأس 40 سنة من الفیل، کہ یہ گپے توکا شک نہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہما ہاتھی والا سال پیدا بوت، یعنی ہما سال کہ ہاتھی واقعہ بوت۔ اور 40 سال چی بعد واجہ، یعنی کہ اللہ واجہ را نبوت دات، 40 سال چی بعد۔ سمجھتے نا؟ 40 سال کہ ہما ہاتھی سال را کہ پورا بو، نو واجہ را نبوت رسید۔ 40 سال چی بعد۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی پیدائش بارہ، یعنی کہ کمکی ما شما بسمجھاں۔ امام ابن عبد البر رحمت اللہ علیہ وتی التمہید توکا فرمائنی، التمہید توکا کہ ولا خلاف انہ ولد یوم الاثنین، اے گپ توکا شک نہیں کہ واجہ دوشنبے روچ پیدا بوتا، بمکہ، مکہ، فی ربیع الاول، ربیع الاول ماہ، عام الفیل، ہما ہاتھی والا سال۔ اے گپ توکا ہچ شک نہیں۔ وان یوم الاثنین اول یوم اوحی اللہ الیہ فیہ، اور اللہ پدا دوشنبے روچ جند اولی وحی بھی نازل کت۔ دوشنبے روچ واجہ پیدائش، دوشنبے روچ واجہ سر اولی وحی نازل بوتا، اولی وحی۔ یعنی دوشنبے روچ واجہ پیدائش روچ انت۔ ہمیں وجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ار جست کنگ بو، ان صوم یوم الاثنین، دوشنبے روچ کے بارہ۔ تو حدیث توکا انت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ذاک یوم ولدت فیہ ویوم بعثت او انزل علی فیہ۔ دوشنبے روچ ہما کہ چہ ما پیدا کم بوتگوں، دوشنبے روچ منارا نبوت ابتدا بوتا۔ لہذا یہ روچا روچک واجہ وت بھی داشتا۔ دوشنبے روچا واجہ روچک داشتا کہ ما پیدا بوتگ۔ تو انسان مطلب اشی کہ پیدائش روچا روچک کہ واجہ دارگا ہے، یعنی کسی روچک داری فرض و واجب نہیں، بلے مستحب انت۔ دوشنبے روچا ہر ہفتہ روچک بدار، ثابت حدیث ہے جی۔ نو روچگ و، یعنی روچگ آ روچک کہ مردم روچک داری، ہر چا عید چون بوتک۔ واجہ پیدائش روچا واجہ روچک دارگے چہ خوشی ہے۔ آ صحابہ کرام روچک دارا کسے کہ دارگی انت۔ نو ای روچا عید منائیں تو روچگ و عید چون یک باں؟ انو مثلاً رمضان مرچی چی آخری روچ، تو ای روچا عید کنے یا کہ مطلب اشی کہ روچگ و بیزاری تو روچگ و کہ عید باند آئی۔ تو عید تو روچگ یک جاگہ چون بوت کن؟ تو یعنی معلوم بو کہ خود ساختہ گپی۔ ترا پہ دلیل انچیں انچیں دیاں، تو انچیں دلیل تو نبی محبت ہے تو خلاف گوشی۔ تو یک کر بگو، تو بانگا چہ ساری درود چہ وانے الصلاۃ والسلام۔ ارے شما درود خلاف ہے۔ درود چچو فضل ہے، ما درود خلاف نہیں، ما قربان با پہ درود ہے، لیکن بانگا چہ ساری درود کجا چہ تو آؤ؟ درود خلاف کی بانگا چہ ساری تو کجا چہ درود آؤ؟ تو یہ باز خطرناکی کار، کارا بھی بکن، پدا الٹا ترا گوشاں کہ تو یار درود بھی خلاف ہے۔ ہمے وجہ حدیث توکا حضرت عبداللہ بن عمر فرمانی، او منی عزیزاں، اے حدیثا گوش دار، انشاءاللہ قیامت تک منی تی کارا کیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، اے ہما حدیث کہ انسان را لرزینیت، جامبلینیت۔ واجہ فرمائنت، ولا یأتین علی امتی کما اتی علی بنی اسرائیل، منی امت سرا ہما روچ کائیں کہ بنی اسرائیل سرا اتکگ ات۔ منی امت بھی ہمے وڑ بیت۔ حذو النعل بالنعل، انچو کہ دو پاد سواس یک باں، یک رنگ باں، دو پاد سواس پیما منی امت گوں بنی اسرائیل انچو میچنگ کن۔ ہمے وڑا منی امت گوں بنی اسرائیل یک بیت۔ حتی ان کان منهم من اتی امه علانیہ لکان فی امتی من یصنع ذلک۔ اللہ رسول فرمائے، اگر بنی اسرائیل وتی ماتے گوں بدکاری کتا، منی امت بھی ہمائی راہ رو گوں، انچیں مردم۔ ہمے وڑ بالکل ہو بہو بنی اسرائیل نقش قدم رواں۔ منی کرا موضوع چونکہ لمبا ہے، من نلوٹی چہ باز ببری، مرچا تو ٹک ٹاکر ہو، اے دنیا چیزاں بچار، ہرچی یہودی کنا، ہرچ ویڈیو بنانا، اے گون انگو۔ چو نزان کہ منی دود نہیں، منی ربیدگ نہیں، منی کلچر نہیں، بس ویڈیو بنائے نہ گنت۔ ہمائی تو اگر اصل ویڈیو بگندے چہ یہودیاں درت کر۔ شروعات چمودا بوتا۔ بس دروگوناں گوں آ کاں آرا گندی، آرا کاپی کاں، آرا کاپی کاں، چون نزان کہ مئے ای کلچر ءِ بھی خلاف ہے۔ بس کننت۔ تو اللہ رسول ءِ گپا بچار چون پورا بوگا انت۔ اور واجہ فرمائنت، وَإِنَّ بَنِي إِسْرَائِيلَ تَفَرَّقَتْ عَلَى 72 مِلَّةً، بنی اسرائیل 72 فرقہ بنت۔ 72 فرقہ بنت آنی دین، آنی مذہب۔ وتفترق امتی علی 73 ملۃ، منی امت بوگی پیروکاں، منی امت 73 فرقہ توکا بی۔ کلهم فی النار الا ملۃ واحدہ۔ واجہ فرمائیں، درا جہنم رواں، صرف یک فرقہ بچی بس۔ صرف یک ملت واحدہ بچی جنت رو۔ صحابہ گریت، صحابانی حالت غیر بوت۔ جستش کو، قالوا من هي یا رسول اللہ؟ اے اللہ رسول، گڑا آ کجام انت؟ آ کجام انت کہ آ بچی تو جنت رو، ناجی بنی، ناجیہ بنی؟ آ کجام کہ کامیاب بی؟ واجہ ہما جواب دائی، جواب ءَ وتی دل ءِ سر نقش کنت۔ سہر آپ ءَ گوں بلک وت کرا ایر کنت۔ قال ما انا علیہ و اصحابی، ہما جو من و منی صحابہ کجام راہ سرا آیاں، من و منی صحابہ کجام طریقہ سرا آیاں۔ آیا صحابہ کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم میلاد بنائینتا؟ خدا قسم نہ بنائینتا۔ ابوبکر دور اگر ابوبکر بلوٹی نہ بنائینتی، ملک حکومتی دست آئیں، عمر 10 سال حکومتی کو، میلاد کو تھی نہ کو، کئے داشتگت؟ حضرت عثمان ار کئے داشتگت کہ 12 سال حکومتی کو، کئے داشتگت؟ ایشی چہ بعد حضرت علی، حضرت حسن 6 ماہ خلافت، امیر معاویہ 20 سال حکومت، کئے بنائینت؟ نہ کہ تبع تابعین، تابعین تو یل دے، تبع تابعین رندے گا بھی نہ بنائینت۔ 600 سال بعد بھی یک بادشاہ یارا، مطلب اشی کہ سوجت کہ ما نبی محبت درنگاز کی، صحابہ نبی محبت نہ بوتا، ترا بوتا۔ بس ابتدا ہمائی کت۔ شروع بو چمودا۔ نو محبت ما شما وتی آورتا ہمیدا جھنڈیانی سرا۔ اے روچا خوب یعنی کہ چے گوشتی خرچہ بکاں، چراغاں بکاں، چی بکاں۔ تو کہ گوشے گوشی مارا نبی محبت نیلے ہو۔ نبی ہم چو تر گوشتا بکاں، اگر گوشتگی سر و چماں۔ اگر نہ تو شر اسلام حصہ بنائیں تنو۔ باسی شی، گڑا 14 اگست بر جھنڈی لگا، ارے 14 اگست کس دین نہ سمجھی۔ 14 اگست خوشی رکھے دین سمجھتا۔ سوال پیدا کہ حق ہوتی ہے، وطن خوشی اگر کسی کا تو دین سمجھ کر، نبی محبت سمجھ کر، تو اشیار ثواب سمجھ کر کنگا ہے۔ اور اے روچا چچو اذیت بی خلق خدا را، ٹریفک جام باں، اے روچا نماز شتگاں، آ کہ نماز کناں، وقت کشاں، رواں آنی ما گپانا، بلے اکثریت عاشق رسول اے روچا نماز نہ کن، او روڈاں یلائیں جنڈی بلائیں ڈگ لگتگاں، مرچاں و جنین کائیں ناچ جنگاں جنک۔ سمجھتے نا، جنک ناچ کنگا، خدائے قسم برو ویڈیو پچ کن بچار۔ دنیا نو انچوشی تئی دستا نو تو ہرچی بی تو گندے۔ لائیو تو گندے۔ جنک کانا تک ناچ بنا۔ خوبصورت کو تک حوری۔ ہورے زر نہ داتگ انت۔ نوں جنکانی تک مطلب شی، واللہ پشتا بینر لگتا، جشن عید میلاد النبی مبارک ہے، ناچان جنک۔ ویڈیو است انت۔ آیا نبی ہمے واسطہ ترا اے بلائیں شریعت، انچو قربانی وتی صحابانا، یعنی چچو اللہ رسول چلنی بوتن صحابہ۔ حضرت انس بن نضر پجا کسن یا گوارا گو میں لکو کا چہ پجا کری، انچو اسلام واسطہ قربانی داتا۔ واجہ دندان مبارک شہید بوتن اسلام خاطرہ۔ چچو تکلیف، مرچی حالت اتکا ناچ بکن بزن ما عاشق رسول ہوں۔ ای اد مخلوق سر انت۔ اللہ رسول فرمائے، کل بدعت ضلالہ و کل ضلالت فی النار۔ ہر بدعت کہ اسلام توکا تو چاڑی نے آ گمراہی، ہر گمراہی ترا جہنم بارت۔ یقین کن، الاعتصام امام الشاطبی کتاب اشتکا ابن الماجشون اچی، مطلب اشی کہ حضرت امام مالک رحمت اللہ علیہ توسط اچ گپ جا، امام مالک مدینہ بلائیں، بلائیں محدث، بلائیں فقیہ، چچکیں بلائیں عالم وتی دور ہے۔ مرچی آئیے، مطلب اشی فقہ مالکی چلگا ہیں دنیا توکا۔ دردناکیں گپی جنگا انت۔ کاش کہ گپ دلا بپتریت، سینہ توکا بپتریت، دلا جاگہ بکنت۔ فرمائنیت، اعتصام جلد 1 صفحہ نمبر 48۔ فرمائنی کہ من احدث فی هذه الامة شیئا لم یکن علیہ سلفها فقد زعم ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خان الرسالہ، لان اللہ یقول الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، فما لم یکن یومئذ دینا فلا یکون الدین دینا۔ گوش دار ایشی معنی ہا، وتی دلا جاگہ دے گپا۔ فرمائیتی گندے ہر کجام مردم نوکیں چیزی دین توکا بیاری کہ میں صحابہ و سلفانی دورا نبوتا، گڑا آ بزاں دومی لفظاں توکا گوشگا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دین چیر داتا تو بنعوذ باللہ۔ چہ نبی چہ تو گیشتر دین و ہما ذمہ دار انت۔ آئی نہ گوشت، یعنی صحابہ و نبی خان کتا، خیانت کتا دین توکا، پیغام رسانی تو کمی کتا کہ تو پش کپتگا بہ کمی پورا کنگا۔ گوشی چیا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ کار نہ کتا تو بکنے، بزاں تو گوشگا ہے، بلے تئی زبان تو نہ گوشے۔ سمجھتے نا؟ زبان حال تو گوشگا، زبان قال نہ گوشگا۔ اللہ کہ فرمائنگا مرچی من دین مکمل کتا۔ امام مالک پدا می آیت روان۔ مرچی من وتی نعمت تمام کتا۔ اسلام اچ من چشم راضی بوتگوں۔ نو تو آئی توکا دگہ زیادہ چا کارے؟ رندا پدا فرمائنیت، ما لم یکن یومئذ دینا، مرچی، یعنی اللہ رسول ای آیت تک ہرچی دینی آ و دینی۔ گندے آیت چی پد ہر کسا دگہ چیز دینی توکا آو بزان کہ آ، یعنی دین نہیں چوتا چی مان کتا۔ مروچی میں گو شمے بازیں چیزاں چوشاں۔ ما شما وت چاہے بباں۔ کجا لکھتا میت میری بروے نو 3 و 10 و سال و 40 بکنے۔ اگر تو گپ جنے گوشی دھن ما وتی میتارا مطلب شے ثوابی ما دیاں۔ اسلام ازانا چے ٹیم مقرر کتا؟ ایصال ثواب بکن، کدی بکن وتی میت واسطہ ہر وقت بکن۔ لیکن یہ جو روچ فکس ہاں، تو زانے شی نقصان چیت؟ یک بزگر نان پہ ورگن، یک وامداری وتی عزت بچانے خاطر مجبور بکنت۔ نہ کنے گوشی سال نہ جا، با سور نہ کنت کہ سال نہ جنا۔ کجا اسلام لکھتا؟ آیا من تو دین توکا پہ زور مطلب گتو دیا؟ دین توکا پہ زور مانچے نا؟ پہ زور دین آ گپ نے آئی توکا مطلب اشی کہ جاگہ دیا؟ اگر من تو یہ وڑا گڑا اللہ وت رحم بکت۔ بی بی عائشہ فرمانی، اللہ رسول فرمان، من احدث فی امرنا هذا ما لیس فیہ فهو رد۔ ہر کسا کہ نوکی چیزی دینا نیستا مان کو رد، مردود۔ مردودی چیزا چون ثواب رسی؟ من احدث حدثا او آوى محدثا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ کسی گندے نوکیں گپ دینا مان بکن، یا بدعتی ہر عزت بدنت، ہر ٹکانہ بدنت، ہر جاگہ بدنت، آئی سرا اللہ لعنت، فرشتانی لعنت، پوری جہان مخلوقانی لعنت۔ تو منی عزیزاں، ترس لوٹیت، محبت ایشرا نگوشاں کہ بیا ما عاشق رسول، عاشق رسول ابو فجر نماز باری تی عشق کجا رو؟ نماز باری تی عاشقی کجا روت؟ سنت رسولانی پابندی بارے تی عاشقی کجا روت؟ حضرت عرباض بن ساریہ فرمائنیت، اللہ رسول یک روچے انچیں واز کو، واز گونڈے ٹکری من بیان کی، پورا لمبا انت۔ گوشی ما درساں گریت۔ صحابہ فرمانگا انت، اللہ ءِ رسول ءَ ما گوشت، واجہ مرچی تو انچیں بیان کو مارا لگی جیسے تو مارا الوداع کنگا ئے، تو جیسے کہ نوں مارا وصیت کنگا ئے، مارا چی جدا بوگو نوں، یعنی کہ اے دنیا چی پردہ کنگا ئے، ما انچو لگت، واجہ مارا انگا نصیحت بکن۔ تو واجہ فرمان، فإنه من يعش منكم بعدي، شمارا چی بعد ہر کا کہ زندگ بی، یعنی مارا شمارا قیامت تک مردمان اللہ رسول فرمائنگا ئے۔ شمارا چی بعد ہر کا زندگ بی، فسيرى اختلافا كثيرا، باز اختلاف گندی دین توکا، یعنی کہ زیادہی و چیز گندیت۔ فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين۔ شمارا ما ہمے اللہ رسول فرمائے سوج دئی کہ شما منی سنتانی سرا عمل بکنے، منی خلفاء راشدین جو ہدایت یافتہ انت، ہمانی سنتانی سرا عمل بکنے۔ تمسكوا بها وعضوا عليها بالنواجذ، سک مضبوط بدارے، گوں دنتان بدارے۔ دنتان مردم کواں چیز داری؟ ہما چیز کہ ترا وار نی، موکا نی، نو تو دنتان سرا مروتی، گونڈے سادی، مسیدی گونڈے ساد تو داشتا، او دتی دوئیں دست کارایاں۔ تو آئی دنتان بھی استعمال کرے۔ انسان کدی مجبور بی دنتان سرا بھی کار کی۔ یعنی انچو یک دورے کیت، ہمینچو اختلافات کیت کہ آ اختلاف انچی بچگے یکیں راہ کہ منی سنت، منی خلفاء راشدین سنت۔ اور ایشی گوں دنتان مضبوط بدارت۔ آیا خلفاء راشدین میلاد کتا؟ اگر تو شو، گڑا بزن ترا چی مسترین بدبخت دنیا نیست۔ چہ تو اللہ رسول پشتا و خلفان پشتا دروگ بندے ہو۔ اے درو لاپ، دکانداری، قسم اشتوکا تو زانے کربوں روپیہ اشتوکا ما۔ نونی حالت چی؟ اے 12 ربیع الاول کے بی پجرے ٹیم با گوشاں اللہ رسول صوبے مطلب ہما 4:30 یا کہ ہمیں ٹیم با، اے ٹیم با اوشتاتگاں تھا کہ بانگ بی بی واجہ یعنی آمد انت۔ اے کئے تر گوشتا؟ اور اے روچا کیک بنائینا، اچھی بنائیں بلائیں کیک، کیک سرا محمد رسول اللہ لکھتا، اے ظالم کو کارچا happy birth day to you محمد۔ اے ظالم، اے اسلام ہمیں وڑے۔ انگریز، اللہ رسول فرما کار انگریز کنا، یعنی یہودی کنا، اے کنا گو یہودی یعنی کار اے برتھ ڈے بنائینا۔ نو میں گوشی میں چوکی بھی برتھ ڈے، منی مرچی چوک کے برتھ ڈے گوشی۔ سمجھتے نا؟ چون گلان کیک کنا چی کنا، ترا نبی سوچ داتا، چوتا تو اشر کنگا ئے۔ بس ہمیشی دنیا ہمیں وڑا چلگا انت۔ تو بہرحال پدا اللہ رسول فرما، و ایاکم و محدثات الامور، خبردار نوکیں چیزاں چی ببچت، فإن كل محدثة بدعة، ہر نوکیں چیز کہ دین توکا شامل کر بیا بدعتیں، و كل بدعة ضلالة، ہر بدعت گمراہی انت۔ اور دومی حدیث کہ اللہ رسول فرمائیت کہ مطلب اشی کہ بدعت تر جہنم آباد، كل بدعة ضلالة و كل ضلالة في النار۔ فائدہ چی بوت؟ نو مرچی مثال کے طور پر شریعت یک چیزی را عام کتا تو را خاص چے کنے؟ شریعت تا کجا گوشتا کہ میت میری لازم مروجہ قرآن وانی بکن، لوگا جمع بے بے، درو مل کر کجا لکھتا؟ شریعت گوشی عیسیٰ، مطلب شے تو واسطے عیسیٰ ثواب بکن، تو وتی لوگا بوان، وتی لوگا بوانی، ہر کسا اس کو ایک وفات تا وتی وڑا بوانی، قرآن بوانی، ہرچی کم بکن، بلے نو ما شما فکس کتا بروے لوگا، یہ کجا چی ات؟ مطلب اشیں کہ دیگ چڑھائیں کجا چی ات؟ وتی سرا وت مشکلات چریں نا، تو وتی میت واسطہ وتی وڑا بکن۔ اگر ترا دوست و محبوب است آنا، یعنی بگوش کہ بھائی میں میت واسطہ دعا بکنے، اشی تو کم پرواہ نیست۔ لیکن بیا یک جاگہ جمع بے اور اودا پدا چون کنا، 10 بی بی کہانی بھی سنائے نا، جو شیعانی من گڑتی قصہ 10 بی بی کہانی بھی سنائے نا۔ درو جنین جمع باں 10 بی بی۔ تو کفر و شرکا و تر چیا پرے؟ ترک تر زنا، زنا، یعنی تیسرا انچو بار تی دین۔ تو مرگا چی بعد جنت نہ لوٹے، تو قیامت تا کامیابی نہ لوٹے، چیا چوش کنے؟ مثلاً شریعت تا نوشتا کہ چاشت نماز یا اشراق نماز، اوابی نماز گوں جماعت بکن تو شمک کئی۔ گڑا دین بنی، تر ثواب رسی، کجا لکھتا کہ جماعت بکن؟ کجا یعنی یہ چیز تو ثابت کت؟ یا کہ مکروہ ٹیم تو نفل نماز بانے کجا چی ثابت انت؟ یہ درو غلطی چیزاں اشی چی ترا ببچارینت۔ من نوشی کہ عید میلاد چیزاں تقسیم کن حرام بان، لیکن سنت خلاف انت، بدعت انت، چی چی مردم ببچیت۔ سمجھتے نا؟ یہ چیزاں چی ترا ببچارینت۔ تو یعنی خواہ مخواہ مطلب اشیں کہ دروگیں چیز، مطلب اشیں کہ دین توکا کجا چہ کارے؟ زانے کہ چیزے بدعت، بدعت نیست تو آؤ، تو چہ کارے؟ نبی پشتا مطلب اشیں اے روچا پروگرام باں، چونے چونے دروگ سازگ بی، یقین بکن بغیر دروگا دکانداری نہ چلا۔ اچھے اچھے روایت من گڑتی۔ باسیوشی، ہر کا ربیع الاول مبارک بادیا درست ساری دا یا کہ رمضان خوشخبریا ساری دا، آ جنتی۔ اللہ رسول کشی فرمائتا، استغفر اللہ۔ کجا اللہ رسول فرمائتا؟ بیارا ما دلیل۔ اللہ رسول الٹا فرمائتا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی، اللہ رسول فرمائے، "من کذب علی متعمدا فلیتبوأ مقعده من النار"، کسی منی پشتا دروگی بندی، کول پنجگوریاں، یا کسی منی پشتا دروگی بری، آئی ٹکانہ جہنم۔ آ دروگا برا ما بنداں۔ ہر کا دروگ بری، آ جہنمی۔ اللہ رسول فرمائے نگا۔ اور حضرت ربیع بن حراش فرمائنی، حضرت علی ءَ را ما اشکو وتی جمعہ بیان توکا فرمائنگایت کہ اللہ رسول فرمائے، "لا تکذبوا علی"، منی پشتا دروگ مبندت، "فإنه من یکذب علی یلج النار"، ہر کا من محمد پشتا دروگ بندی، آرا جہنم ارکا چی شتی، کراہگ بیت۔ یلج مطلب کسی ءَ چو مان برگ۔ مئے بلوچی ءَ کراہگ۔ آ جہنم ءَ کراہگ بیت۔ ہمیں حضرت علی حدیث، حضرت علی راوی، شیعہ چیچا دروگ حضرت علی پشت بند۔ حضرت علی را خدا تک بنائیتا۔ تو چی شی جو ماتم جو تر بٹی بجان، ای نبی دورا بوتا۔ نبی ونی چیزانا پسند کتا۔ نبی الٹا فرمائتا، چما نہیں وترا جان، وتی مودان گوجی، وتی دستن زمین دا جان، فریاد کوکار کو وتی میت سرا، چما چی نہیں۔ الٹا، یعنی دینارا بالکل الٹا کتا۔ کجام حدیث است کہ ربیع الاول فضیلت پیش دار باری؟ ہاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم پیدائشی ماہ سر و چما، لیکن ای ماہ تو وتی سنت زندگ کا۔ ای ماہ توکا ساری ریش مبارک بدار، وتی نماز پابند کتا بکا، وتی لوگان توکا بدعت ختم کا۔ ای ماہ توکا تو وتر شر کا، الٹا ای ماہ توکا گنتر بوک پیرو کنت۔ ای ماہ توکا الٹا وتار مطلب شی گنتر گپ چلگی جنت۔ تو ای کجا چی یعنی کہ تو شک کرے؟ تو بہرحال ای چیزاں چی وتار سک اجتناب کنگی انت۔ یک حدیثی، یعنی اثر صحابی، یعنی واللہ دلا لگی گپ۔ نافع فرمائنی، ان رجلا عطس الی جنب ابن عمر، یک مردمی چشت، حضرت ابن عمر کرا نندوک ات۔ ایشی کہ چشت گوشتی، "الحمدللہ والسلام علی رسول اللہ"، یعنی ہمیں گپ گوشت۔ تو حضرت ابن عمر فرمائے، تو وانا اقول، یہ گپ ہم جیں کہ الحمدللہ والسلام علی رسول اللہ، اللہ تعریف اور رسول سرا مطلب شے کہ درود وانگ شریں چیزی، لیکن ولیس ہکذا علمنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لیکن اللہ رسول کرا ما بوتگا چشگ ٹیما واجہ ای نہ سوج نہ دات مارا۔ تو چا دین توکا زیادہ کنگا ئے؟ اللہ رسول مارا سوج داتا، علمنا ان نقول الحمدللہ علی کل حال۔ اللہ رسول فرمائتا، بوش الحمدللہ علی کل حال۔ ادا چا صحابہ ای وڑا تک تر گرفت کنن۔ آ بھی عربی لفظ نیت، لیکن اللہ رسول آ نگوشتا تو چا گوشے؟ حتیٰ کہ اللہ رسول ایک صحابی را گوشت، بگو رسولک، آئی گو نبیک۔ اللہ رسول من ترا دگہ لفظ گوشی تو دگہ لفظ چا گوشی؟ آئی دل دو یکیں گپ پتہ، لیکن اللہ رسول منا فرمائے، ماما گپا من گوشی بگوش۔ تو منی عزیزاں، اللہ رسول کجا گوشتا میلاد کنت؟ تو ثبوت بیار، دلیل بیار۔ سمجھتے نا؟ حضرت حذیفہ بن یمان، سمجھتے نا، رضی اللہ تعالی عنہ، اللہ رسول رازدار انت۔ یک روچی فرمائیتی، "اتقوا اللہ یا معشر القراء، خذوا طریق من کان قبلکم، واللہ لئن استقمتم لقد سبقتم سبقا بعیدا۔" فرمائیتی، او مردماں، ہما راہ بگرے کہ چشم پیسری نا، یعنی محمد و صحاباں جو ایدے صحابہ درسا کتا، ہما راہ بگرت۔ گڑا شما بزاں مقابلے توکا کٹت، گڑا شما کامیاب بیت۔ اگر گندے شما وتی وڑ کت، وتی پیم کو، ولئن ترکتموہ یمینا و شمالا، گندے تو راست و چپا شتے، کول خارانی شیش کو، شاش کو، شنگو، شانگو شتے، گڑا یاد بدار، لقد ضللتم ضلالا بعیدا، تو سک دور روے، رنگران روے۔ نو ما رنگران وتار کتا۔ تو بہرحال ای چیزا چہ وتار بہ بچارینت۔ یقین کا وقت اجازت نہ دیے گا، بلے گپا گوش بدارت کہ حضرت قبیصہ فرمائنیت کہ مے گوما سفیان آئی چہ ابو رباح، یعنی پورے سند فرمائنیت کہ یک روچی قال رأى سعید بن مسیب رجلا، حضرت سعید بن مسیب تابعی سکیں بلائیں عالمے، صحابانی شاگرد خاص انت۔ دیست یکے یصلی بعد العصر رکعتین، عصر فرضاں چہ بعد اوشتاتا نماز آئیں۔ تو واجہ ہبر داتا را۔ نو آیا دیما چہ پاد ات، مرچین دور مردمانی وڑا۔ فقال له یا ابا محمد، ایعذب اللہ علی الصلاۃ، اللہ نو منا نماز گیت تو۔ پر نماز وانگا اللہ منا عذاب دا؟ من نماز آؤں۔ نماز چونی شری چیزی وغیرہ۔ تو واجہ چونی جوابی دات؟ سور آپے گوں بلکت۔ قال لا، گوشتی اللہ پر نماز سزا نہ داں، ولکن یعذبک اللہ بخلاف السنہ، تو اللہ رسول سنت خلاف کنگا، پمیشا تر اللہ سزا دنت۔ اللہ رسول گوشتن، عصر بعد نماز بوانے، ثابت کن باری۔ تو پرچا عصر بعد اللہ رسول کہ نوشتہ تو وانے؟ تو معلوم بو نماز شری چیزی، اللہ رسول چہ کہ ثابت نہیں، مکہ، مکہ چیز۔ تو یک روچ اللہ رسول چی مطلب ثابت ہیں، پدا بی بی ءَ جست کو، واجہ تو مرچی؟ گوشتی، بیا کہ مرچی وفد اتکا، منی ظہر دوئیں سنت قضا بوتا، ما امان وت۔ لیکن واجہ اجازت نہ دات پبلک آرا، پبلک واسطہ اجازت بالکل نیست۔ تو منی عزیزاں، ہمیں وجہ حضرت عبداللہ ابن مسعود فرمائنیت کہ حضرت حذیفہ ہمیں واسطہ گوشت، من اجل ذلك قال حذیفہ رضی اللہ، کل عبادت لم يتعبدها اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا تعبدوها۔ ہر عبادت کہ اللہ رسول صحابہ نہ کتا مکنت۔ ہرچی اللہ رسول صحابہ نہ کتا مکنت۔ فإن الأول لم يدع للآخر مكانا۔ چہ شروع دا شمے واسطہ ہچ پش نگیت کا۔ ہر نیکیاں کتا، ہر اطاعتاں کتا، ہر فرمان برداریاں کتا، آ پر شما ہچ پش نگیت کا کہ شما نو پورا کنت۔ آ پر شما ہچ پش نگیت کا۔ فاتقوا اللہ یا معاشر، بترس چہ اللہ، او عبادت گزاراں، او وانوکاں، او قراہاں، بطریق من کان قبلکم، ہما وڑ بروت کہ شمے اسلاف، یعنی اللہ رسول و صحاباں کتا، ہمیں وڑ بہ بنت۔ تو عزیزان گرامی، نو شما بگوشت، اگر ما ای وڑ بکن، حضرت عبداللہ بن مسعود فرمائنی، اتبعوا ولا تبتدعوا فقد کفیتم وکل بدعۃ ضلالہ۔ ہما وڑا اتباع بکنت کہ اتباع سنت، بدعت مکنت، گڑا شما بزاں یعنی کہ وتارا بچارینت۔ اگر نہ، شما بدعت توکا بے گمراہ بیت۔ تو خدا دوستیا 12 ربیع الاول خوشی ہمیشیں کہ تو وتی نماز شروع کن۔ 12 ربیع الاول خوشی ہمیشیں کہ اللہ رسول سنت زندگ کن۔ اے روچ خوشی ہمیشیں کہ وتارا اطاعت بیار۔ اے روچ خوشی نہ کہ جنڈا بزور و برو کیک کپ کن، ناچ بوگائیں برو بچار، یا کہ اے روچاں انچی نعت خوانی بی کہ مطلب شے گانا ہو، آئی توکا درو ڈیم ڈام بیت۔ ہاں، اگر یکی مثال کے طور پر یکی سادہ نعتی جنت، مثالی تو حضرت حسان نعت جتا، یک قسمی گونڈی ثبوتی است، بلے ضرور نہیں تو 12 بگا کدی بھی کت کنے۔ تو مقصد گپ ایشیں تئی کنگا چی دگرانا بھی موقع رسی بچا برے آباری کنگا انت۔ تو گوشگے مقصد ایشیں کہ وتارا بدعت چی مت بچارینا سنت سر بکن۔ دعا بکن، وقت اجازت دادا، وقت خلاص۔ اللہ پاک مارا شمارا عمل توفیق بدا۔ اور دعا بکنت کہ ہمیشانی ہمیں کہ راج مطلب ایکسیڈنٹ شہید بوتگ اتاں، واجہ عطا اللہ صاحب آئی فیملی، اللہ پاک شنی مغفرت بکن، اللہ پسماندگان صبر جمیل بدن۔ اور ہمیں پیما اللہ کہ یہ روڈ باز خونواریں روڈ، یقین بکن ہما روچا پچ بوتا مرگی، ہر وقت سوجی مرگی۔ یہ روڈا برے چچو خاندان تباہ کتا۔ اللہ پاک یعنی آسانی بفرمائنات، گورنمنٹ روڈا شر بکنات و مخلوق بھی روگے توکا شریں وڑیا باز مطلب اشی زارے غلطی انچی چیز با۔ تو برحال دعا کن اللہ پاک نجات بداں ہر کسار یہ وڑی بھیانکی ایکسیڈنٹ و چیزاں چی۔ اور دعا کنے میں مدارسانی واسطہ اللہ پاک آباد کام فرمائنات۔ عبداللطیف جان وگن اللہ کام فرمائے، جہانزی پنجگوری، او محمد علی صدیق خارانی اللہ درست آباد کام فرمائنات، اکبر دشتی، فاروق عبداللہ، خالد محمد علی، احمد ابو اسامہ، علی قادر اللہ درست آباد فرمائنات۔ اور یک نوجوان ہر وقت وتی ماتے واسطہ دعا درخواست کائیں، واسطہ دعا کرت۔ اور میں مخیر حضرات معاونانی واسطہ اللہ نا آباد کام فرمائنات۔ اور بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائے، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ اور میں گوشداروک ما شما درساں اللہ مغفرت بفرمائنات، اللہ مریضاں شفا عطا فرمائنات۔ اللہ پاک میں ذکری برادر ہدایت نصیب فرمائنات۔ اللہ مارا شمارا بدعت چی ببچارینات اور نبی سچائیں جو سنت محبت ہیں ہما مارا نصیب فرمائنات۔ چمے چی موتی بیان اختتام کہیں۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔